اڄ دا استاد رنگ کوں چمکائی کھڑے۔ ماشاءاللہ، ساݙا استاد اڄ رنگ کوں اڄ چمکا ݙتے سی کمرے کوں۔ زبردست۔ اے ساݙے بھائی ہن جنہاں دا اساں گھر تیار کیتے۔ اے دبئی اچ کم کریندن۔ اے بھائی شفقت ہے انہاں دا ناں۔ ماشاءاللہ اچھے بندے ہن، کیونکہ اساں پورا گھر انہاں the complete کیتے اڄ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں دا نصیب کرے۔ اے سئیں شفقت بھائی دا بھتیجا ہے، لیاقت بھائی دا پتر ہے سئیں وݙا۔ اے جام صاحب ہن۔ اے سئیں اڄ ساݙا کم اتھوں کمپلیٹ تھی ڳئے تے آخری ویڈیو ہے ساݙی اتھوں دی۔ اے سئیں ماشاءاللہ زاہد بھائی نے اڄ سارا کم کمپلیٹ کر ݙتا، اتھاں جیڑھی سیلنگ شیلنگ رہندی ہے، صاف ستھرا کر ݙتے سی زاہد میاں اڄ۔ ہاں سئیں زاہد میاں، باقی چوکھا کم رہ ڳئے تیݙا۔ بس سئیں، ایہا ہک لکیر ہے سئیں، باقی اڄ ماشاءاللہ کم کمپلیٹ تھی ڳئے۔ اچھا۔ جی ہاں، خیر خیریت نال۔ اچھا۔ باقی ایہو رہ ڳئے ہک صرف۔ باقی ایہو رہندا پئے؟ جی ہاں سئیں، باقی ایہو رہندا پئے۔ اچھا، ماشاءاللہ ساݙا کم اینڈ تھی ڳیا اڄ۔ اڄ سئیں اینڈ تھی ڳیا ماشاءاللہ کم۔ کل توں نویں کم دی ویڈیو۔ کل توں انشاءاللہ جیڑھے کم تے ویسوں انشاءاللہ ولا نویں ویڈیو بݨا تے بھیجیسوں۔ اچھا۔ اڄ دی اڄ نال، کل دی کل نال۔ او تے کم اپݨا اڳاں مل ڳئے نا، شکر الحمدللہ کہ کل دا آپاں اپݨے کم دی وجہ توں نویں کم دی ویڈیو بݨیسوں نا۔ جی ہاں سئیں، انشاءاللہ۔ بالکل۔ باقی سئیں اے سیڑھی تیار تھی ڳئی ہے ساݙی۔ اے زاہد میاں جیڑھی اڄ تھوڑی بہتی مرمت رہندی پئی ہے، مرمت پوری کیتی اسی ماشاءاللہ۔ اے مرمت لا کے تے انشاءاللہ سارا کم ساݙا اتھوں کمپلیٹ تھی ڳئے۔ باقی اللہ دے وروں خیر ساکوں نواں کم ملے، اوندا اڄ افتتاح کیتے سے، شروع کیتے سے، کوئی تھوڑی بہتی ترائی شرائی۔ باقی اوندے باقی ویڈیو ہݨ ساݙے نویں کم دے آسن انشاءاللہ۔ اے زاہد بھائی دی بائیک کھڑی ہے، ہیوی بائیک۔ اے آخری سامان سارا ٻدھی کھڑن زاہد بھائی۔ ہاں زاہد بھائی، آخری دھڄ لاؤ تے ایݙوں وی ٹائم اپݨا تھی ڳئے۔ ہاں سئیں، انشاءاللہ اڳلی ملاقات تھیسے اپݨی اڳلے کم تے۔ اچھا۔ اے کم پورا تھی ڳیا۔ باقی سئیں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ نادر عباس این اے ورکر۔ جی نادر بھائی، کم اڄ اپݨا اینڈ تھی ڳئے۔ شکر الحمدللہ سئیں، ساݙا کم اڄ اینڈ تھی ڳئے۔ باقی کوئی ساکوں شکایت کونی آئی مالکاں کولوں، کوئی محلے آلیاں کولوں۔ انشاءاللہ ساݙا کم پورا تھی ڳئے۔ اساں اڄ کل کنے انشاءاللہ جمعہ ہے، پرسوں کنے انشاءاللہ نویں کم دے کم شروع کریسوں۔ باقی ساݙے اتھوں کم اڄ کمپلیٹ تھی ڳئے تے اڳلا ولاگ تہاکوں نویں کم دا ݙکھیسوں۔ باقی انشاءاللہ ساکوں دعائیں یاد کیتا کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو، این اے ورکر نادر عباس۔ تے باقی اڳلی ویڈیو تہاکوں جیڑھا نا اتھوں ݙکھیسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔